بصرنا بلايف استقبل السيدة سميرة داغر، أهلا وسهلا فيك. حضرتك الرئيسة السابقة للأسوسياسيون فرانس ليبان، هالمؤسسة يلي بتهتم بهالتبادل الثقافي بين لبنان وفرنسا. بونجور مسيو لو مير هيرفي فابر أوبريسي، vous êtes le conseiller municipal de Cabriès et le maire de Cabriès. Vous êtes le bienvenu au Liban et dans les studios de MTV Alive. لكن حضرت الرئيس البلدية خلينا نقول دي كابرياس موجود كمان معنا اليوم لحتى نحكي عن هالتبادل الثقافي بين لبنان وكابرياس. مدام داغر رح نبلش بالأول أنه نعرف على هالمؤسسة، على هالجمعية اللي كانت موجودة للتبادل الثقافي بين لبنان وفرنسا وتوقفت اليوم، ورح نحكي عن كيف وقفت. وعندنا بروجي انه نرجع نفعلها هلا، هيدي اول بروجي لها بعد ما بلشنا نفكر كيف بدنا نفعلها. الاسوسياسيون فرانس ليبان خلقت سنه 1988، كان بعد الحرب بلبنان، وكان في كثير احتياجات تنطلب منا برات لبنان لنقدر نساعدهم. بعد اشتغلنا من سنه 1988 لسنه 1998، وكان شغلنا كان المساعدات اهم شيء، كانت الادويه، كان البلد طالعه من حرب، والمساعدات الثقافية و pour préservation aussi il fallait préserver la langue française. اشتغلنا كثير مزبوط، اشتغلنا كثير بهالشيء. أول شغلة كان للشوف، لأنه نحن كان عندنا 9 ضياع كومبليتمون كانوا ديتروي، وقدرنا نحصل على تفاهم مع أكيد السيد وليد جملات اللي هو كتير دعمنا وساعدنا وفتح لنا البواب تبع كل الشوف لحتى نقدر نشتغل. وأنا من أساسي أنا وجوزي من ضيعة اسمها جون، كمان كان في رئيس البلدية أليبوك كان وزير حنا الياس حنا اللي ساعدنا كتير، وبلشنا بأول ديسبونسير عملناه نحن وياه، كان هو كان رئيس البلدية وكان رئيس اتحاد البلديات تبع إقليم الخروب، وبمساعدتهم لأنه كان لازم حدا على الأرض يتفهم الوجود تبعنا بفرنسا والدعم الفرنساوي اللي بده يجي. بقى اشتغلنا كثير على هالاساس، عملنا ديسبونسير بجون وبعثنا كتب، واشتغلنا بعدين توسعت الاسوسياسيون واشتغلنا مع المركز الثقافي الفرنساوي بدير القمر، يلي عم بيكون ناشط جدا على فكره. مضبوط كثير كثير، واليبوك كان الرئيس تبعه بفتكر مسيو بيريز كي ني با لا كثير كان عم يشتغل للشوف، وبعثنا البيبليوبوس وبعده لهلا il circule بال... l'association France Liban ou le conseil général du Bouches-du-Rhône ورا هالشيء هيدا، وعملنا استاد للسبور لحتى هالتلاميذ يتشجعوا، واشتغلنا مع المستشفيات المنطقه كلها، مستشفى عين وزين، الديسبونسير تبع جون، عملنا الميدسين سكولير نحن وراها مع الاسوسياسيون فرح، اشتغلنا كثير. وبعدين وسعنا شوي، نزلنا على بيروت، اشتغلنا مع البتراكيت روم الارثوذكس مع بير ديمتري خوري لحتى وصلتوا على كابرياس. لوصلنا على كابرياس. مسيو لو مير كما كومونسي ليشانج انتر لا ميري دو كابرياس اي لاسوسياسيون فرانس ليبان، اي اوجوردي ان كوا كونسيست سات ايشانج او جوست؟ Mais je connais Madame Samira Daguerre depuis longtemps. Elle habite Cabriès, la commune dont je suis le maire, depuis 2001 et puis à nouveau depuis 2014. Et donc j'ai toujours été un ami très, très cher du Liban. Je suis gaulliste en termes politiques et donc je suis attaché à l'unité, à l'intégrité, à la souveraineté et à l'indépendance du Liban. Donc c'est ça qui nous a rapprochés. J'ai participé à beaucoup de commémorations de la fête nationale. Je serai à nouveau à la prochaine commémoration pour le 22 novembre. Et je suis évidemment très heureux aussi que le Liban se soit doté, le lendemain même de mon arrivée ici, d'un président à qui je souhaite bonne chance dans ses fonctions. J'avais eu l'honneur de rencontrer le général Aoun lorsqu'il était à Marseille, à la Villa Gabi. J'y étais allé en tant que responsable départemental du Rassemblement pour la République, qui était le parti de Jacques Chirac. Et j'avais été très impressionné par sa détermination, son enthousiasme,
sa volonté. Et voilà, je suis très heureux pour vous et pour les Libanais que vous ayez un président et je lui souhaite bonne chance. Bien sûr. Je vais traduire un tout petit peu. Entre parenthèses, j'aimerais bien ajouter, en 2006, quand il y a eu le bombardement, on a reçu, moi j'ai reçu ma famille, j'ai reçu des amis chez moi, nous étions 21 personnes à la maison et je ne peux pas oublier la présence de Hervé à nos côtés. À Cabriès. Ils sont arrivés sans visa, il s'est intervenu auprès du préfet, on est arrivé, mon neveu qui l'a perdu son passeport, pareil. Donc, il était là, vraiment voilà. Combien son, attachement et son amour pour le Liban. Exactement. Voilà. Laissez-moi traduire un tout petit peu aux téléspectateurs. لكن سعادت ما بعرف اذا حنقول محافظ او رئيس بلدي مدام نحن عندنا هي اكبر من هيك بكثير بكابرياس بيقول انه هو دائما كان بحب لبنان بحب انه يكون فيها السياده والاستمراريه لها الوطن يلي بحبه كثير حتى بميوله السياسيه هو شخص بحب التبادل وبحب انه يكون في دائما تطور للعلاقات تحديدا بين فرنسا ولبنان وبين منطقته كابرياس ولبنان وهو من اول ما صار رئيس للبلديه من سنه 2001 وبعدين سنه 2014 وبيعرف وبيتعامل دائما مع السيده داغر يلي هي كمان بتبادله نفس الشعور ونفس المعامله لانه كمان ساعد كثير لما كنا بحرب تموز صحيح فمنشان هيك بيحرص انه يكون في دائما هالتبادل خصوصا حاليا مع انتخاب رئيس للجمهوريه الجديده اللي هو كان عنده الفرصه بانه يتعرف عليه على الجنرال عون سابقا وراح بيكون موجود ايضا باحتفال الاستقلال السنه بلبنان دونك اون فا ريفينير ا سيت ايشانج كولتوريل ايديوكاتيف انتر كابرياس اي لو ليبان كيس كون في او جوست مانون لا جي ريسو اون لتر دو مير دو زايتري qui est un nouveau président du conseil municipal depuis les dernières élections, Georges Aoun, avec une équipe jeune qui veut faire des choses pour le village. Et j'ai été très ému par cette lettre, à la fois par la volonté de faire qu'elle reflétait, et puis aussi l'amour de la langue française, de la culture française, de la France. Et je n'ai pas pu rester insensible à cette missive qui me demandait une coopération, une aide. Et nous avons des difficultés dans les communes françaises. La situation financière n'est pas aussi belle qu'elle a pu l'être. Mais nous pouvons probablement apporter des formes de collaboration à la fois sur le savoir-faire en tant que gestion municipale, sur des échanges dans les compétences et puis aussi peut-être dans des aides matérielles, voire éventuellement financières, dans la limite de nos possibilités, en matière d'éducation, en matière de santé publique par exemple. Et j'ai eu un excellent accueil pour tout vous dire. Vous êtes toujours le J'aimerais bien ajouter les parrains de cette action, c'était monsieur et madame Roger Aoun, اللي هن من الضيعة من زعيتر اللي بحبوا ضيعتهم وهيدا اللي شجعني انه اشتغل وهن اللي ورا هالفكره وطلبوا انه نقدر نعمل شيء لهالضيعة. لكن كان في طلب مثل ما تفضلتي واختصرتي بهالكلمتين بين بلديه زعيتري و بلدية كابرياس أنه يكون في تعامل أكثر إن كان من الناحية التربوية ومن الناحية خصوصية الصحة العامة رح بنشوف أكيد أكثر شو هو هالمشروع بالتحديد مدام داغر كيف عم بيكون العمل على الأرض يعني خلينا نحكي إشي حسي شوي أكثر أول شيء أول ما استلم كان أهم شيء أنه يجي على لبنان يشوف وهو يحكم ودائما بيفرح بالاستقبال بلبنان مثل ما كان عم بيقول بهن اللبنانيين بهالرئيس المثابر مزبوط بقى دغري عرف انه انا وجوزي واصلين نقضي كم يوم بلبنان حدد دغري زيارته كانت فجأة والحلو انه الكل تجمع للاستقبال ولهالاشياء هلا شفنا وزار وحكي مع الناس اكيد وحكي معهم ورئيس البلدية عمل كونسي مونيسيبال كانوا كلهم موجودين لحتى يقولوا له شو هن بدهم وهلا شو بدهم تحديدا؟ هن طلباتهم أهم شيء إنه يقدروا يعملوا بيبليوتيك بور بريزيرفي بعدنا عم نقول لونغ فرونسيز بالمنطقة فوق اللي نحن ماشيين على فير لونغلوفوني أكثر من لافرونكوفوني يعني مكتبة عامة بدهم فوالا هيدي طلبتهم طلبهم المستعجل عليه لأنه ما عندهم مكتبة عندهم الباتيه بس ما عندنا الإكيبمون والكتب اللي لازم ينعمل
هيدا أكيد شغله بعدين وشغلنا بمارسي إنه نقدر نحصل على اللي بدهن إياه. وتاني شيء القانين مثل كل ضيعة إنه الختيارية عم يطلعوا على الضيعة ما في شيء للصحة أبدا لا حكيم ولا شيء. بقى طلبوا منا إذا فينا نساعدهم لنعمل ديسبونسير ونحطه. هل بحاجة لمساعدة من لبنان لأشخاص يساعدوكم؟ نحن بلبنان اليوم أكيد نسرع شوي أكيد الحديث. ما فينا أبدا نستغني عنهم. أهم شيء إنه يبقى في البتي لحتى نقدر نحن نبعث الإكيبمون. وأكيد وزارة الصحة بعدين تتعامل معهم لكرمال الكونتينياسيون. نحن بنبعث الأساس والأشياء وإن شاء الله بعدين نحصل على كل حال. نحن دائما موجودين للمساعدة. أهلا وسهلا فيك السيدة سميرة داغر الرئيس السابق على الأسوسياسيون فرانس ليبان. Vous êtes le bienvenu, merci d'être avec nous, Monsieur Hervé Fabre Aubrécy, le maire de Cabriès. Merci. Merci. Merci.